Салом алейкум ёру дӯстон, муҳтарам ҳаводораи канал. Имрӯз 19 апрел 2024 имзо бошад, рубли русӣ баробар аст ба 115 сомонӣ. Дӯстон, рости гап, имрӯз чӣ хеле шуд, ки ба ҳамин минтақаи дуюми участка омадем як пейкор. Ба ҳар бобат дидем, ки бозор аст. Мувофиқи талаби баъзе аз дӯсто, ки дуе мегуфтанд, ки барои мо аз бозори дуюми участка навор гир, барои хотири вай каме ҳам бошад барои шумо дӯсто аз ҳамин рафти савдои молбозори дуюми участка барои шумо дида мекунем, ки минтақаи дуюми участка аз минтақаи якум чӣ гуна фарқият дошта бошад нарху наво. Тағои чанд шуда қушқо? 3200 сомон. Рости гап, ин бозори дуюми участка нисбати бозори якуми участка хеле сер гову мол аст, чунки бозор калонтар аст нисбатан ба бозори минтақаи якуми участка. Хай, мебинем нарху навора. Чанд шуда ғуноҷинчако? 4200 сомон ғуноҷинча, дӯстон. Тоза чиз шуштагия 4200 карда. 3500 сомони ғуноҷинча мана, дӯстон. Ғуноҷинчи майдача сад кам 5000 сомонӣ, дӯстон, ғуноҷинча. Рости гап, инҷа нисбати бозори якум участка каме нархаш боло рафтагӣ будааст, дӯстон. Ғуноҷинча 4600 сомонӣ гусодааст. Бозор 4600 ба надодааст. Ғуноҷин аз 5600 сомон ба надосода, дӯстон. 5600 сомон. Ин хеш табор ҳамеми хеш табори ман дя хеши участка. Чанд шуд буқача? 49 яш чи? 49 45, дӯстон, буқачо. Ассалому алейкум. Ани ғуноҷини базеби 4300 сомонӣ каса. Ако ҳам марида ба навор гиред, ки бараки гӯяд. Чизи савдо карсодям? Бараки кунед, чанд? 4300 сомон. Нархи бизем шуда тед бо чи сумай бо? Навора. Мана 4300. Мардум. Ғуноҷинча. Намуда шазад. 5800. Ани ғуноҷин 5800 сомонӣ мона. Чамбур матраш. Сари вод, дӯстон. 57 57 мешавад. 57 шавад, таваккал ба Худо гирифт. Ани ғуноҷина, дӯсто, 6500 сомонӣ буда дӯстода. Хулоса, ҳар нархе ки ман мегӯям, ӯ надодагӣ нархе мегӯям. Бо мумкин ки савдо шавад, ё боло мешавад, ё поина. Бо дар рафти ҳар як гомо намесам дар назаршон. Бо хулоса фаҳмеди гиред, дӯстон. Ино 67 6700 сомонӣ ғуноҷинча. Буқарафтагӣ нест, ая? Буқарафтагӣ нест. Ани буқачи 6000 сомонӣ кардем. 6000 буда, дӯстода. Чандаш каранҷа? 6600 сомонӣ буда буқача. Ани буқари 1100 аст. 1100 надосода. И чанд шуд, ҳазрат? 38. 38 кило баркаш 38 сомонӣ, дӯстон. 38 сомон кило баркаш. Тақрибан 300 кило ая? 60 кило. 400 зиёда? 460 зиёда. 460 кило зиёда. 8000 сомон кардам бо қача. 8000 сомон. Гусолачи мода. 4.5 кардам кала сафед. Ани бо қачи майда. 10200 сомон карда соҳибаш нагусода. 10000 рост дар тарафи офтоб аст нағз наметобад. Ани бо қачи бешох 9800 кард аст бузург. 9800 сомонӣ бинадостуда. Ани ғуноҷин ба фикрам қиср бошад дар кор 9000 сомониш кардода надостуда аст. 9000 ба надостуда аст. Қиср. Чақадр шир? 8.5 литр шир дошта аст. این گاو چند سوم شد از را؟ بالاش چند؟ 9000 بغوزه؟ یه موی دیگه میزده 9000 کرده بود. چند؟ 799 24 40. میتونه در می رقم دوست زنگ. اگر ما دائمی گفت اگر همین گاو به شما معقول باشد میتونه زنگ بزنید خریداری کنید. شیر چقدر؟ 5-6 لیتر. 5-6 لیتر شیر داشت. چند زایده؟ 6 تا؟ نه 7 ششم داشت که باشه. این گاو باشه باشه 17000 سومونی کارسدن. شیر چقدر؟ 15 لیتر شیر داشته است. 15 لیتر شیر داشته. گاو شیری 4 پیاس گاو شیری است. ذات شیر 15 لیتر شیر داره. بچه‌ش نه 17000 گفتی ها؟ این گاو اوچه بچه بوده است. بچه دویم زایشه. هی هی هی. 15000 کرد. دویم زایشه؟ شیر چقدر؟ 10 لیتر شیر داره، 8 لیتر کافی. 10 لیتر شیر داشته. بچه‌ش نه. چنده تلفن؟ 92 808 82 11. متر سو زنگ زدی سو گفت یکم زوه گفت شیری بوده. نه 8 لیتر شیر داشته. سو بچه‌ش نره اون طرف بچه مایدشه. یعنی بچه گوی زوتی. یعنی گو اوچ بچه 100 کم 10000 سومونی کرد. بچهش مردم ده 100 کم 10000 سومونی کرد. یعنی گو اوچ بچه 15000 سومونی کرد. شیر چقدر؟ 7 لیتر شیر داشته. بچه‌ش این بچه‌ش مرده. اونو چند شدی آچه بچه؟ این حال نختش 14 14600 تا 10 میلیون نشده خپیدنم داوت را غناجینام فروختم از 3 تا اگه نوبتی شده فروختن. یگون عیم نداره 10 لیتر شیر داره. بچه گزیتش لغن نمیزنه. بچه شوید نر. شوید نر. خواب رفتگی ماشینه جوشید. اهلک بوده؟ یگون مایده عیم نداره. تلفن چند بود؟ گارانتیش قطعی 727 33. خواب رفتگی میگم میجوشه تقریبا. یکم زاید. نه شش همین گاو اگه از شاخها شیر ریزن باید لغزن باشن نمیشه. گاو اهلی که ما اهلکش بس اگر نر گفر آدم نزند گاو زننده. یو 5 لیتر شیر دوستا 11 28 کسا چند امزایشه؟ پنجم باشد. نه بچه دوستا من بچهش قد امین نه بچهش چه اگر گاوا بسیار نمیگرم دوستا میرم پیشی مول ها گوسفندا هم گوسفندا رو نوار میکنیم. خدا خیر به شما خداحافظی میکنم. سودا شد 13000 سودا شد. 87 درصد است ندوسته درصد صاحبش نمیگه 87 راضی نه. به نظرم هم باقی کلانترین بازار همین باشد در کو 24000 سومون کرده نداده است. 24000 به نداده 24 به نداده. تقریبا اما بلند اینا یک 50 چند بلندیش. سه نرم داشت 21 2100 به 200 2100 سومونی قشقوراش 200 سخن دیگه کنه گیره قریب پخته یا قریب نه قریب پخته. 1300 سومونی موضوع شد. 950 سومونی هست. یه قشقورچه ها چندی شده؟ چندی شو کارم؟ 2750 سومونی کردم قشقورچه ها را 2750 سومونی. این باناچار چند کار باشین تا؟ هر سهش 10000 سومونه. سه تا 10000 کار. دو باراچه بزه بیانه. این نرخش مگزینی 5.5 گفته است. صبح نه که 23 کار است بزرگ مانه. شکوشی جدا فسان بوده. وقتی خوردنش. چیه خوبه؟ این قصرار چند کردن تقایی؟ هر دوش 5 کردن. این 28 بار هر دوش 5000 سومونی کردن. دو تا سلقه قصر این چند کردن؟ 1700 سومونی موزه آیا؟ 1700 سومونی دوستان. از 46 کردن دوستان. 46 خیشم چند جیرن اینا؟ 5400 سومون. سلام هر دوشم؟ قصه 5400 سومونی کسه. تدابر با نصیب. 3000 کردیم. مردم خوب سده. 4 4 26 2600 تومان. چی قسم میکنید با؟ گردن چی گرفتم باشم چی گیره؟ 26 به ندادم دوستان. 4 تا خریدار جذبم باشد دیگه من 1400 سومونی من دو تا قشقرچه برای نگهداشت. طرف افتاب ده بیزه میتوان. 2400. توا شک میشدن دوستان. 2700 سومونی قشقرچه کوادرات میبینم. این پرچاسکی دیگه بود کدوم وقت؟ موسیقی پس کردگی بود چهار کنجا. چه صغیره های؟ 300 سومونی منه برای چی صغیره؟ چند روزه؟ 3 روز 300 سومونی. خیلی بود دوستا برای شما از نرخ و نوای مول بازاری دیوش از خیلی نوار کردم. اگر ویدیو با شما پسند آید حتما فکر اندیشه خوبی خود در زیر کامنتاری ها میگذارید. و التماس من بعد با نگوید که حتما بیام خیلی که چه شدم اینجا سرگشته شده آمدم دوستا. سرگشته شده آمده بودم برای خاطر برای شما نوار کردم. این چند شده این؟ 1.5 موده ها 1.5 هزار. چند شدی؟ 2200. 2200. این بزغال چند شده اکو؟ 650 مرک بوده. 650 سال. برچه چند شدن؟ 800 تومان 900 تومان برچه. این بازار این برچه نیست. چسکی یک کمی ارزان‌تر. چیه؟ ای باقی سربلند خانه آباد باشه. یعنی بوزی دوگونزا بوده 1400 تومان است. بچه‌اش قدیم. کسی ندونه این واقع شد در لب کنار منطقه دوم چسکه روز جمعه بازار میشه. امروز جمعه بوی بود برای شما دوستو از همین در رفت بازار نوار کردیم تا اینکه شما نیز خبردار شد از نرخ و نواها. پس سلامت باشه دوستان.